فیرون امرو بلو ظالم سس امرو بلو ظالم سس لیکن بستر شاگو کا مسن بستر شاگو کا مسن قرار روفو کا مسن رزان سلو کا مسن حضرت موسیٰ علیہ السلام نئیتا تے بین گپا تے بین کلیم خونا مسلم نوکرانی فیرون نا فیرون نا بھنگلٹ رہیں گے فیرون نا اوران خدمت کلن تھی ارا چنا مرے تا لیکن کلیم خوانا اور کلیمن وقت تا یقین کرے کہ یہ بچ بچ نا فیرون بلو ظالم سے ہن زو قسم پک کنے باس سزائے تک کنے باس سزائے تک کنے لیکن ہر گڑا ہونا مون آدھیں کا مارس تینا موت خناکا تینا تکلیفہ تے خناک تینا پریشانی تے خناکا لیکن پارے دا موت اسے پنچ منٹی برے کائک جان چھٹک لیکن مستی کنا جان گچن بات جوڑ برے جاگا کنا بنگلا کنا دا فیرون بنگلا کشلافو جنت بنگلا انگت بازو الحمدللہ کلیم فانا تکلیفہ ملارتا اینو امو لما جنت خواجے اونا نا آلو خلو کا زیفہ لما زارکار ارگا کے ٹلی کھلو کو اوڑا ضعیفہ کو بزرگ جوڑ مرو ارگا کے وائز بن پس کو زارکار راکے میں ارگا تحال دا دنیا سے نے گپ اس پات اے سلطان کو دا پر سورا موری پات نا بس دا کاری تھا ای مالا وکاوا ماما بش ما پر بش جو دیکھ سکائے لیکن خلق نہ تٹی قرآن بینگ نے موقع اف توفیق اف دانا سمت کے خدا ناراض اینے انت پاو قرآن پائے گا مسڑ کو سی لیکن خدا نزدات نے قسم مسڑ کو حلنگا سجدہ کرے سجدہ تھی حلنگا فیرون مسڑ ددنگ سیناتنا باوے پارے پہ او ابا پہ جی کن لما مسڑ باوے سہی کرے داخل شیطانی اس صرف سجدہ کے خنا تھا انہا باوے تھی سہی پی ابا دا ننا نما بستر شاگو کا خادم دا خدمت کرو کا ظالبول ایدارن حرفیں اٹھ کندھوں بلو کب کرنے پارے نا باو اجلا صف تھوڑی خدا ہے کنہ کنہ خدا موت کے پورا دنیا نے خدا ہے امو خدا کے آسمان تے بنا تھمبغا سلیفے اور موسیٰ اللہ نبی موسیٰ اللہ نبی امون کلیم خوانہ نوٹ پئی باوے پاونے خلیک پئی مالو تین جان تیل خنوڑ پانے خلیکن لیکن کلیم اہل پر داخی مانگ مضبوط باوے خبر تمہ ظالم بللہ پارے مسڑ دنما فوئے پہ باتین خندت خنانوڑ امو خادمہ پائک مسڑ تدرتین باوے پا اینا باوے گا ایمانت پر نا باوے نا سجدے کپری سجدے تین خدا نکی پیدا سا دن نا سجدے کلن ٹیوز پہ سجدے اللہ نا کیوا دنگا ظالم نورانا تٹی کنا ایڈ اللہ نا سجدے کلن ٹی اور نن مسلمان تو راتے ٹیوں لیکن نماز نصیب ارغ بے نمازی ضعیفم بے نمازی وگوڑا سپت دیکھتے ایسے انو جوانو اورا سے امبرام کئی دوستا دعا کھا انو جوانو سے اڑ تاتر نماز خوانے کھا نماز خوام پک باک ایم سید کا پیس پی گڑا مک کرو بہا کی وطن نماز کے خوان تو گڑن پڑی بہا کیس تھا بلہ گڑا نماز ہی نماز میں تو دست تعریف کپا چاہے نری نس مرے یا ظالبول اس مرے اگر نماز آف انہا تعریف کپا قرآن منع کرے حدیث منع کرے اللہ ناراض انہا تعریف آف تعریف امون ہے کہ ارہا اللہ درست کے تینا نبی درست کے اللہ نے قرآن درست کے شریعت درست کے دین حیاء حیاء بارت دینداری حیاء رے دینداری ٹھہرے نماز ٹھہرے اگر نماز آرے الحمدللہ لازنی تینا تعریف کپا ملائکہ کم نہ تعریف کی نہیں دے دمجھ سے پتے تو اسے ننس بھر ہوئے فیرون ظالم رسے وے آئی زنڈو کے آئی سمجھائے نا زو نماز پورے ہو کے دس کس فکر ظالم بس پارے مسڑ کو دانگ مروزی مونے تا بس پیدا کنا مسڑن پالن ٹینی موسیٰ گئے کلیمے خوانان اس پہ آؤ ان سمجھے رہے زائیں فیرون پالن ٹی ہوئی کلیمے خوانان نانا تا نرینہ کا کے لڑ زیرہ اور ایس پی بٹھیں گے تا نا داگرار کر آنا سے قرآن ہے لا الہ نسن کنے خبر افدا گرانا خبر ہر گرانا لیکن پھیرائیں گے اگو اللہ نشانن قربان مرے
اللہ سے پر ایک محبوب مجھو امتی نرین ظالبولات پاک دا سیخاتن ہنورے دا درختاتن ہنورے دا اوراتن ہنورے انو نماز جاگز جوڑی کہ مشن پر رے پیچڑا آزاری مشن پر رے دا خمارنگا خنگنا سٹورن اور کبرن تھٹی دا زیبائنگا چہرن انن خرام روئے کہ باو ہم تے پوئے کدنا زیبائنگا مار کبرن تھٹی تمانے کنا لما نام زیبائی ختم مروئے اخکنا حسن مروئے کبرن تھٹی مشک باٹی برو بامس نزیم مشک تموک مرو پوکم سلوک مرو زیبائنگا کبر عمو دی کہ نماز خوان سا کبر دیدر قرآن بن سا کبر دیدر اللہ نے ذکر کر کبر دیدر آئی زندوک فیرون پارے کنے خبر تم مانی نی موسیٰ گئے کلیمِ خوانانس نی امو خدا منس کے موسیٰ والا بارے فیرونی داسنے پاوا مالو تو مصر تو نید کرے داسن نامونے پاوا ای امو خدا خدا سمجھو کہ موسیٰ کنے پارے نی او فیرون ایلی تی ڈھکن کپر نامونے پاوا لا الہ الا اللہ موسیٰ کلیم اللہ اینے خدا سن پرا نی کافر سے اس نی ملعون سے اس نی لانتی سے اس پیدا سا کسفی ونے پی بالکل تیار اٹھ پیدا سا بیزت کے ونے پی عزت ختم کرنے جو لیکن تیرا خدا اہلنگ کا پرا پیڑے زو کا و دو تیتا تبو ہر تو من دو کم تفنگار ہر تو من نکم تفنگار کنے ایڑنا ایڑی خیر نزیل اگر ظالم بیٹے سینگت بلو خل سمت خوا زیے بننٹی لگتم خلنگ ڈیتا شتم خلنگ ٹھیتا ارادنا موسیٰ ارادنا خدا بیکنا خدا ہمو دیکھ کنے ہرنگ ٹھی کنے خننگ ٹھی لیکن ظالم اللہ نے ساتھ نے قسم نے اخ کے سزا تروئی تینا سزا ہے پورا کر لیکن موسیٰ گئے کلیم خوان و تینا خدا گیرام کپرا او ظالم دا دنیا گن کعوی انشاءاللہ کنے یقینی کی جنت دی کنے بنگل جوڑ مروئے یاد و ظالم نیرہ کھنے نہ کھنے نہ کھنے نہ کھنے نہ کھندے پاچ کے آمو جانو گڑا سمونت اڑے لہ توٹ آ ایونا نم کھنی تھا قرآن وقت کھنگنا تھر باکہ زردس پلاوے سمرے گڑے انشاءاللہ الحمدلہ ہر گرائے تھا نمازہ درست پسا ڈھک جیلے دنگ دی کونڈو کہتے خسے گی نت خسے گی بابا مدان مدان مگیت سا ہمیں ورنائی کھنا ہی نا ورنائی اللہ دا سے دے پھنڈا سے چھرنگا سے چھو سے باسنا دے گئے رلہ سے لا بی الکت دامون مچو کھنا ہے مسید اس کا مچو پاس ہوئی چھٹکے کلا بچے لیکن نماز پارے اس تا مسٹمیو کر رکھا تھے سبان رب اللہ سے اچھڑا یہ فٹو بابا مخم پھنڈا کر کر نہیں کر ٹھگی خدا تو نہیں نہیں کہے پیسہ نہیں بچو ملک تیزنڈو کے پنچ نماز ختم کرے نہیں غل لگاتے پھیری پھیری منڈو ایڈ سے پا ٹفت اچڑا ہمو دے پھیری دیکھ لیکن آزان بنگو نے کلیمیں بخام زالبو لگ داگ نانا زالکار کی چھوڑو برام اس پاتا کہ پار نہ اراتی برام سے پچیوا پہنا نوک ہفت ہے بس آلوک شروع مزو تاڑی انو خلے کے سلطان کوٹے دلتا توار کار دنگا ظالبولم جنت کائے دنگا ظالبولی خدا نے خلی سب اور نرین نے حالا مننا دی خدا نے قسم انسینے تخلی تخانو خاچوینی چھرون شتت خلن دیتا پہ لا الہ الا اللہ موسیٰ کلیم اللہ اور اتن بردہ کرینی فیرون پارے کھنے دوتا گڑے لیوانی پہنے دوتا پرنی بلو شیطان سے اس نی مخلوق خراب کرین اس دینا سجدہ کر فنگتی اسی اسٹنگا خدا نا سجدے کی فیرون پارے دیر تفرنے پہی دیر خواب پہی رگن بند کرین اور پہی لنگل جوان پہی دا سا پچھاتے نا ہر و ٹکر ٹکر کے وا پہی ظالم حیاء والو مسڑ سے اٹھ پچھاتو نانت واسطو پئی دا سبلو سزا ہے تیوانی پئی کلیمن وقت دا کل سزا تیتن خندت خنار کے دنم مرو لیکن کلے قبول کرین اٹھ پارے ریزو کبو چنا تیتا چنکات بو چنکو مار سے سنو خدی
ماركو لومه خاتين خنا لوم چونان خبر کے دا ظالم لومه کن خلقون معصوم چونان خبر کے لومه نسینه گئے ارادی ہوڑے و ہمو دے بلو خل ظالم دی خان چونائے چونکان خبر کی لمن نکم تفوکو معصوم چونان خبر کی لمن ہڑتو من دوکم تفوکو معصوم چونان تپکو پہ لمن حرفو اکنی سرگور ایک لمن گو دفک لمن خندر خڑنگا گوین ٹیو کنا ایلو ماں کنا دوستا بابا او کنا ایلو ماں غاک دنوں زال بول دنیا تی رہنگا نے کہ اللہ نے قرآن مفت تعریف کرنگ ٹی بی بی آسیا اورن ٹی تا فیرون نظیفہ دا نوکرانی دا خدمت کرو کا دا دی حکل ملا کوراغ نر راکا انو دا بہادری ہیچ فیرونی تھپا کے فیرون دیر سے خلیپا بی بی آسان حسن تٹی کلیمہ بلنگ تھی ایمان بلنگ تھی نوکرانی نا حال اللہ دی خدا نا قسم چنکا معصوم سر کاچوی تیز گرین ظالم جلاد سلو کے دانگل لمن مونے چنائے سر لمن چنائے تن خنا خنتن تا خڑی کا گوار کہ او ظالمان کنے تھڑ بو کنے ٹکو ٹکر کب لیکن کنا چنائے تھڑ پبو پاریاں نیم تڑینا لیکن اول نا چنائے تڑینا یادا سا کلیمے موسیٰ نے لے کنے دوتف کنے سوئی دے کر گوڑا نیم بچو سنا چنا بچوئے پہ دن گوڑا ہزار چنا کنے تڑنگر ہزار دفعہ کنے تڑ بو اینا سوئی دے کنے کپر سوئی دا سٹنگا خدا نے ضرور شریف خواہ مسکتا تھوڑی سندھی دراؤں کون دیو دوا سبو کوٹی سندھی میں بائیس ایت کنے خفتو بو مسئل کو نزیہ چنکا چھنائے سن معصومہ چھنائے سن نا چنکا چھنا تھے کن ماں تھے کن بلہ تھے کن ایمان تین تباہ کرنیم ٹیون لیکن دنیا لمہ ہم دنیا نہ تھی مسئل چھنائے خنانے چھنا سیر گھٹے ظالم بسنے پہ تڑ چھنائے تھا پہ کلیمہ یا لکیس پہ آئیشہ مفق تڑیر سہرے دانگ میں ٹھیر جونے دانگ لمہ بے ہوش لمہ نسینے گھتے تکم شولنگ آر چھنا غریب فراد کرے چھنا اور آکے لمہ حرفوئے کدی کنے ان بکلوئے کنے خم کروئے دنتتو کے ظالم سلو کے زیئے تا چھنا تڑنگا اورے ورے ہوش نہیں بننگ ٹھی پارے تا سہی تے خفتور تس ایلو چھنا نہ تڑے وا وندہ نیم تڑے نا جوانے کے موسیٰ نہ کلی میں لے موسیٰ اینو خلیب یا پگ خلیب موسیٰ زندہ ہل پرا موسیٰ نہ خدا ہرا دٹے نی دے دے موچور خم پے ستائی خدا اڑھی دا دٹوٹ پارے ظالم او خدا اے نی دن امری خنوس کنا ایمان کے خدا نہ ذات ارے کنا ایمان کے موسیٰ نبی سجائے نا مسیسہ جادوگر ایمان سر نا جادوگرہ کی ایمان سر ظالم تبینی تپیسا اور اخن راس فیرون جادوگرہ تا دوشے بلا موسیٰ نبی نخناس چوٹا تلاس نراس اڑے خدا ہم پاست انہیں والا نچپات نراس راغ بسس اما آئی عرفین ضعیف عرفین تا پہ فیرون خیر رہے مون نخی سنے خنتن خڑی کا اکبرے رہا نچپات اس نہیں تو خدا اس پہید کا بزو کر چادر سے دیکھا جو میں نے کہیں گم بچہ لٹ اڑے فیرون شرم برے نے دیکھا خدا پاست نرسا پارے نی اموت اس کہ موسیٰ نبی نے سیمارت خناس نراس اینے امر ایمانتے وا ایلو چھنائے سینے کے خاچ پھر ایلو چھنائے امتڑیر لیکن ہو لمن ایمان سلام لمن کلیم خواننگ سلام جرتنا سلام واللہ ہوش دیوز پہ لا الہا اللہ موسیٰ کلیم اللہ دانگن بی بی آسا پر فیرونا او تو ایمان سنے لیکن دا سے ایم نا دوتن ناٹ دا سکنے ہم یقین مس کے موسیٰ سچا موسیٰ نا خدا سچا کہ دا خلو کا مسڑ کوئی دا خط تکلیف اتسا واللہ ہم ایمان تن مضبوط کرینے او فیرون دا دے پورا کر بڑا کنا نمبر بریک ایم دا سے کلیم خواناٹ ایم مسلمان مسڑ کے موسیٰ نبی سچا ہے ورنگ ورنگ ہے دان ایمان مضبوط ارٹمی کو چھنا تھڑیں گا پیڑے سے مارت بو دوشہ تبو دمائی نزیہ لکبو دوشہ گاتے خننگ ٹی آئی سلام دائی نئی ایمان خدا نفذات نے قسمی دوشہ گاتے خننگ ٹی نینا دیکھ چھوڑو چادان اس تمینا زالکار نر رہا ارگنت اس استاد غلام رسول رہا جنہ کے بسنو راٹی کنے
انا جنك نكتو كروسر جوالس بيني مازي الله نور اني تبي سمجي تو كده كده छोड़ियो اچھے رومال میں بیٹھے بیٹھو جننا کل کو نتا اراتم منکر نہ کیرا کل کو نے گڑا نے خبر تم ہوئی اراتم قبر تھی لیٹنگا گڑا نے خبر تم ہوئی اراتم اسرائیل ٹانگا چڑ دروی شاگا لمہ گڑا نے خبر تم ہوئی اراتم مچو دمن سانا غرتی پھاسنگا کل ایدا بلغت تراقیا وکیل من راک کل ایدا بلغت تراقیا وکیل من راک وزن انه الفراق داس موتی خلوس داس خنت گول گول کروس خنت نہ کھڑی کا گور دوی نہ باروئے ہے کسکٹ ہے کسکٹ ارے کو مولوی ارے کو حافظ کنا دی قران خانے کنا غر بار سنا کنا دوی پھاٹم بار مس کنا دماغ کرن کپک مچو جان کرے نا حدا کن پنار سوت کن کینچی کننگ تھیو کینچی کننگ تھیو جان کن سوت کینچی کننگ تھیو نے امو تم خبر تمو کہ بے نمازی حال ان اینو زال بولا کہ نو ہم دائر نو بلو لے رکھے دا کو تم بے تک ایک حلقہ تے تھوا دائر اس جائز دائر جائز نہ بابا نے بات صحیح کہ دا کو دائر دا دائر سی چنکو چنکو دو لکھتی ہو پیرنگا بلنا مسنگ چاپ کھلے بلے ہم خلیص ہم خدا نے کہ اسرائیل نہ دولت کو ٹوئی تھا سرے نہ پھر گوئے دو لکھتی پھیریں گا بلہ ونری ناک بل گور کر نیلا ہاں تو بلے ہیں کہ صدیس ملا وہ بلہ مڑک وہ سو بس کا دو ہاں نماز رہ پاس بابا بشو تے فٹنگول بھی جان جی چاہ سید اندم کر پھر اٹھتے ہیں گوڑا کر بشو تے دمائے کشن کب پر سو غند مرے سو من باخوس کنے با ملا خوفت نسکان اس کنا وفق ہاں دا سدی تمری علی سن دور خلی کے گوڑا کنے ٹھلیے بار کھارے کے اسپن آئن تر تفو کو گوڑا کنا پنچ ست کما فے سو من نواسا بلا کنے چھجی بلا مار لمم مگی ایتوس تک کنے کن کنے لس کہ حلال نا پیسا کل کل نی کبر ٹیم پیسا نی کھے پیسا شیطان لکھتی شاہ سے پھیری کنے سا لیکن قاضی پٹی والا کو مبارک مرین میں یہ انو سمجھو اللہ کرو دا گڑا کنو ما خلقتی مفور پر مارکو کنو میں زور پر مارکو کنو میں زور دا کی خنانو ٹی وی تے دا کی دات خنانو آنا سا دا زور اللہ کرو زال بولا تننا بیماری ہنو پائن شاہ گڑا سنو میٹی مرے انو بس یہ دا اما کہن استاد فارن فارن تس بلا یلک کیو تن بس استاد لکھ دی خلی یلک کیو تن یلک کنن ان سوا مائی پہ سدرنگ بس شطف نی اے تے کٹ تے پائے دے کھاچی دا دے کھاچی دس لے تو نوار کھم پرا نہ کھاچے وا کن کے رقم بس پا مسے دین یہ کرتا اور کہ سدرنگ سدرنگ نا با سدائی پھاچی مولوی بعد فارے کری تھی تلتا اٹھا جواب دے نام تخسرے سرے مولوی پارے تا تائی تے ہلتا ہوں مولوی نے باون بادشاہی بی بی آسے آئی ایمانس کلیم خوانا پہ آسے آ دا غریب تھمانے دوشا گاتے سر پہ صد دوشا کلیم علم پہ دوشا گاتے زیت اللہ ڈنگ خلنگ شروع کرے ہنو شہید بس شہادت ملا تا جنت سر بی بی آسے آورا کہ مزد تو دات پر فرام نی شیطان نی ملون نی لئی بیمان ظالم موسیٰ سجا ننا خدا سے ٹکا سجا لا الہ الا اللہ موسیٰ کلیم فیرون نا ضعیفہ پنجا پنجا نوکرہ سلو کو بستر شاگو کا دیر نہ پائے ست نوکر رنگ کے دیر کی ریشمی بستر گاتے خاچو کا لمبا خانتے بردہ کے ظالمولا کھلی کن دنیا کھلی فیرون نا ضعیفہ اور اخلاق والو سس اینو کلیم خوانا نے خدا نے قسم ہے تارمو کوٹی سے ٹمٹے نو تھا نہ تے تفینو دو تے تفینو کہ سدرے گا ٹھیک ہے نہ قسمے وہ ہو دے بھی سو نہ بش کرے رتا سجدہ تھی تھا فیرون نہ ضعیف سجدہ تھی پارے آسا مڑے سا مڑ پیسا فیرون اران روفو کا مضبوط مس ہی تو نہ ضعیف ہوتی انہیں جوان چاوہ کی نمرو ٹھگ سے نی خدا اس ایرہ گورے کے باہت پیشی امبار تینا من والس نی خدا اس غدار نی خدا اس خدا ہمو دے لا تاخذو سنتو ولا نوم خاچ پک خنتم دم مفسا نی بٹھے و شامنا شراب کنے سے پنشش دا
دونگ کونے سے بیٹھے سے تینے سو بس کام پیوش اس کچھے کم بار تمہارا نی خدا خلنگ شروع مس اذ قالت رب برلی حندک بیتن فی الجنہ قرآن پاک آئی ندو کم تفنگار نکم تفنگار زال بولاک دس کن خلینگ تیو پیدا دے ہمری نن خلین کے فیرون نزیف ہے تین تو ٹھور انور واللہ ننے کل برباد کروئے لیکن فیرون پارے چاہے پردار تون دا سداد زندہ ہلوئی اب ہر تو میں لگتا فنگار ہر تو میں دوکتا فنگار گودے پولاری اندر سر پاش باسنا دے گے بیٹھے نو دام تو ایمان سی داز دا شاہ مانا گھتے در فننا انم مدام دام بش مرے خیدہ گوسر کنی ڈاک سر منع کرے گا باسنا دے گا زنڈ پیس انتے کبر ٹی وی ڈاک سر آوار نہیں تم مرے گا ایپو بلہ نیمہ بش مرے رہے چھنکا نیمہ زنڈ پیس چھر دا شاہ مانا گھ مرمر دیخ خید کبو آئی باسنا دے گا تمانے پرواف ارتو مندو کم نکتا فوق سینہ گئے خلتے کھنگا ظالم بلو بلو خلتے خاک مسے دے لنگڑ دیر نے گلم اس مل پک باقو اس مل پک مائی اکبرے رپارا آسیا امرو گنو کیس کرے نوز بادشاہی نے تخت انتین بیٹے نوز فرش دگارے تمانوز پارے کھنا ایڈن میں انت خبر مذہب برزائے جنت نے مذہب برزائو دا دنیا نے ایشا کرامنٹ نو پگا فیرونم کے ایک ایم کے وا ملنہ کبر ٹینون کبر نن خاخر جوڑ مروے ایتن آخرت زیوا کے وا ارادے نہ تکلیفہ دے برداشت کے وا مسدے نہ لنگڑی برداشت کے وا لیکن مچو زندگی جنتی عائش کرو جنتی ہر گڑا رہے آپ انو برنجرے انو کھنگوری ہاں سی دہ دہ ہم باک بلا مانے مسود ہے شربت انجا مزا دہ دہ غریب یکی سنڈو کیسٹے سے کر دیا غرد بارس شربت انجا گلا سے تیتنو وہ بھی کنا والا بیتا بھنگا چاہیں کھنے ہوں جنتی دے دار تو نیت کرو پچھا کم جنتی پا پچھا کم پچھا کم جنت اورا کم جنتی بنگلا کم جنتی داکہ شکار پر اس کان جڑو سے نا بنگلا باغا کم تھی نامون داتے چار جرے گلو کس یکی باور سے میں ہنگ سے کاشو میں بندہ گس کے پٹھو رموں گے گلو آدھے بے مرادا کم برو رموں گے کاشو میں سخنانے پھیرنگا وزن پھیری کبر دین وقت سوران اس بابا کنا کبر را دین کبرستان وقت اس کبرستان نا بغلن ہنانوس کبرستانی ارانوس کتا کنا باون نا دھٹے کنا پیرن نا دھٹے اڑے ننا خلق نا کل دادے تمانو وقت اس کبرستان اراس اس تلے لڑزا خنتن نا کھڑی کا گوہار گلے اسے دو چیز مصری سے قرآن ہے مصری دا مصری مصری سب دا زارس جوڑ مرے اگر نماز افل دا نو زارس مرو کہ غرٹی نہ لوئی این شجرت الزقوم تام الاسیم کل محلی اگلی فی البطون دو زکتی اس درک سے خرینو زہرو او نا چھوڑی کا خطرناک او نا پتا کم خطرناک او نا رس کرے تھٹیتا او ام ہنن حشک ہنن زہر سے اس باقو تن مچو جان نسوگ لڑے رہتا دیکھ انہیں ایک سیو درکتے کل حسیم گناہگارہ کنے رہتا بے نمازی گناہگار سب فبا عید کبھو بے نمازی گناہگار سرے آف اللہ پہ گناہگارہ کنہ درختے دوزختے کنے گیڑا سمیں درختے مر یا وینوی شام نمونگن دیا نمس حران خنا گیڑا سے جانو پٹا گلو چنو چنکو چناستو دی دوزی سیتون نواسس وامو دیتے یہ خنان ابا یو چھاپ ابا میرے نرڑے لائے روئے پکڑو گدرو پٹ کون ایک تا مستی جنتا یہ نرڑو دا گلو کننگ تھی کون ایک تا بھی جنتا یہ زہر تو کھائیں زہر سبانہ قبر میں مننو تھی صدائیں شایمانہ نہ ہوندہ صدائیں فرش لگل نہ ہوندہ صدائیں یہ نہ ہوندہ یہ ہوا ہے تھدڑی کا نہ کون گھلندہ قبر نے نہ دریا نہ دروازہ ہوا رب کعبہ جو قسم صرف ہک کلاک اندر وہی رہو ماں تو کہ انصاف تو لیا جاری پورے موٹنی پونست قبر جی زندگی چاہے ہچ پروائی ہے بی بی آسیا نے زندگی خیر نزیل اگر تمانی اللہ نے قرآن پائک مسجدے کے دنگانے دیر مل پک گلوم اس دیر نہ مل پک
انا روشتي جلو صوب روشتي كان صورة مانكوني كانكوني بانجس كانكوني ازان الملك لما ديرس ديرس ازان اسكا بند مري ودان كوني وين اي بانج وريغ ملك انا ملاي رشتافي اي پنج كراك فديتك اسي كون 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 تشرين كپك ولنام پر وريوا تب يه جوڑ مس تخوا ور كن مارے کڑ تخن کپرا اگر انا برن جات ني كون اس چار روچي كون اسر ان شاء الله چار بندق پير ہو چتا لا كل نهار مار كون اس ولدام نیت ل خراب کہ جوڑ مس روچي تخوا جوڑ وتھڑ پڑ تخ کپرا دس کا دے پاش کدن بیم مرے کہ شیطان تو بےمان جن لا تم نیت تو افنا جن تم جوان اوسف جن تم عالمن شہر خلق ننے ما وٹی جوڑ مسڑ تخے و جوڑ مسڑ تخ کپر دے پاش کرے لنگڑیا انت پاگ دس دا پاسو کن خلط کن دا پیڑ نہ خلط کپ کے دمبورا امبار پھر کرے ستا او خلط کپ بلا تھال کن اس او خلط کپ خلط و دانگ خدا تو ٹھگی آ بی بی آسان ایمان سلام لما دنیا تھی لما ظالبولا کئی بسر لیکن نہ تعریف قرآن میں جند کرنے اذ قالت رب ابن لی عندك بیتا فی الجنہ ونجنی من فرعون وعمله ونجنی من القوم الظالمین پیور بو مسے دیر لنگڑائی تمانے آخری وائد کن علمک بدی بازو دو کرے دو کمزور مسنو نہ کمزور مسنو چہرہ تا کمزور دتر جانن ہنانے سینہ مچو دترے دانگ بجت مچو دترے کو سے خیر مردا کرے نو مشتے خاچ وینو تا خلط خاچ وینو تا آئی نسینہ کے بلو خلص دکھانو دم کشن کا پک تسنگ تھی وقت دم بردا بریک وقت شیو بریک اراتم بے ہوش مریک بلا ہوش تھی بریک دن بردا خند پٹک سبحان اللہ جنت نہ باغا کمونے سلو خند دن پاچ کے ایک درخت تھا میں وقت خانی پہ دا سا ٹھکر کیر کنی ای کلی محل پر ظالم مرتو فرعون مرتو پیڑے میں ختم چار میں خیسر زل اوتاد پیڑے ہر تو میں دوتی تا پرک بوم میں خاتے جی ڈگار تھی خلوتا دادو میک لگا دو ڈگا تھی بند مزدو پننا ایلو دوٹی میک لگا دادو ہم پننا او ہم ڈگار تھی بند مز دا نتری کے میک خلکر بلا دا نتم پننا میک ڈگار تھی بند مز چارنگا حوزوات ڈگار تھی بند کریر یار اللہ نے قسم نے میں قرآن مونت خو کے کن ایلما گا قرآن تیٹی قرآن بنو کاک چارنگا دو کم پننا اور نکم پننا نو سینگ بلا خلم تخو کے لیکن اراتم ہوش تھی بند لنٹھی تمو تم پیک لا الہ الا اللہ موسیٰ کلیم اللہ پائے کو کنا زیبائیں خدا ایزال بول سوڑ اللہ ایدنو تکلیف زندگی تھی خنتا نوڑ کنا نو کک صدا کسلو کسرا کنا دیر ترو کک صدا کسرا کنا جاگر شاکو کک پین کسرا اینو ایدہ مسی چار دے تمانوڑ پٹے اللہ او اللہ ایدہ تکلیفات نے بین پرا او اللہ سین کن مچو سڑا ہینا مچو بج کن سڑا ہینا نتے ٹھیک نہ چوٹا کفو دیو شا کنے اللہ کن سر گئے خود افسر کن پاشے یہ حیا والو ظالمون سسٹ یا رب العالمین او کن زیبائیں خدا مہربانی کر ایمان کر کمزور اف اللہ ایمان مضبوط کے جان کن کمزور ہے دے تر وہا ہینا پچھاڑی زندگی نہ کنا اللہ کن جان جان پرواب اللہ ہی نے توار کے وقت کنا ایمان مضبوط کر انت مضبوط کر ایمان نہیں نہیں چار تیلی دیتر نے کشف نبا کھنا مارا لما شیر شیر مسیح دیتر رکھا تھا تیپ تا شو کریر تیر خراب شیر تو مس شیر امو دے کہ مسیح تی بنی شیر امو دے کہ وضوعی چاہے شیر امو دے کہ رکاتہ دے درست کی شیر امو دے کہ فرضی نماز خوانے شیر امو دے کہ روچہ تکھے شیر امو دے کہ قرآن خوانے شیر امو دے کہ مصطفیٰ کا درود خوانے شیر امو دے کہ حیاء مرے تا ایمان مرے تا رب کعبہ نے قسم باڈی ٹی لاغر مرے لیکن خدا نمو نے بہاد آخری وائز آخری آئی تم مانے خیر نزی لگے میں کھا کم دوتے ٹھی نتے ٹھی لگا لیکن ملنام کلیم خوانا
پملا کلیم پھر اور پارے دو کا بدا سا قسم وطا بلو خلص تو دو بندگ نار بلو خلص سر زیت تورے نتا پھر اور واللہ بس پہ آسیا ایتے کن خفتور اخنا عزت کریٹا آسیا نہ بنگ لگا کم جتا سرا نہ کھٹا کم بسرا کم جتا سرا خیسو نہ کھٹا دنے خاچ بیٹا آسیا دنیا نہ تٹی خوار کرے اس کنے کہ فیرون زیف من پکل گوڑا نی کے من توز گوڑا ایلو کمری کرے خدا من نور آسیا دن کر ای حکیمات بٹنگوا میخ دل کشوا نک دوک نہ جوڑ مرے را بنگلوڑا مزیادے تھے منے نوکرم بازے تھے منے خدمت کرو کو ظالبولم بازے تھے منے آسیا دیخ کرے اور تو سہی ای باز خوار مسلوڑ زلیل مسلوڑ ناسا بندہ کنے من پسا نا وجانی ہورن کیوڑ کے ایلو کا مسلمان من لنگٹیو آسیا دن کردہ سا کنے ہور تو سہی ارے گوٹنا لیکن تینے بچف تینے جان بچف دازدہ خلے زیے خانے سا اگر نی موسیٰ نے کلیم یلک کر ای عمری نی پامو نی کیوا موسیٰ نے خدا ہلی کنے خدا من عمری پایمون کیوا لیکن ایسا ایت خفتوری ہم فیرونٹ اگر نی کلیم خوان اس کرمونے اگر موسیٰ نے خدا اتوار کرے سا گڑائی فیرونٹ آسیانی کیم مروز سر نہ ختم مروئے دوک نہ ختم مرور مچو چاد نہ ختم مروئے لیکن اوکنا لمنا ایمان سلامی بی بی آسیانا ایمان لکھ مرتبہ سلامی خلے دن را فیرون پارے ہی تکن خفتور بس کر دو بازید کپا دا سکنا دوتیم پرغانوس کنا نتے پرغانوس لیکن اللہ نے دین خاطر نیتے نہ جان مچو قبول کرے نوٹ او فیرون دا تو چکو خل سے اگر مش سمزیے کن خست بھی پاون خدا ستی پیڑے یلک کبو خلے دانگم بی بی آسان پارے قرآن پانٹی اللہ پانٹید قالت رب ابن لی اندک بیتن فی الجنہ و نجنی من فیرون اوکر زیبانگا خدا اوکر رحمانگا خدا اوکر مہربانگا خدا کن حالے نیتے نرخنسا اے کن اللہ ایدن پاپر کے تقریب باز ملانے کنے اللہ نی خنسا دو کن پھنو کو نکن ڈگار بندو ڈگار کنے بازو شنٹی ایب بینگن لنگڑا مرین ای ملاسم بازرین اے اللہ وقت اس ہوشتی وقت پہوشتی اللہ دازدہ ظالم بلہ خلق نزی خسک اللہ مہربانی کر امو جنت نکے مومنہ تو وائزہ کرین اس ایم تو ایمان کن مضبوط ہے اللہ ای بلو جاگ اس خواہ پرا ای ایکڑ اس خواہ پرا چھنکو کوٹیز کرے جنتی اللہ ایم تو زال بھول سے اوڑ اللہ کمزور باز مسنوڑ لنگڑم باز مسنوڑ بھیمونم باز مسنوڑ ملاسم باز مسنوڑ لیکن اللہ نہ توحیدن دانگنگ متنوٹ موسیٰ نے کلیمے ہلتنوٹ نہ ذات نہ پین فیرون نمونے حلکنوٹ داسا مہربانی کر جنتی چونکو جاگ سید کنے اللہ پارے ملاکہ کزو کبو جلتن درد ملبو دروازہ تے کھلے ملبو دروازہ ملنگار دانگن بلو بلنگ اس مونے بی بی آسانا خنگ بڑھداؤ لکھو کہ بی بی آسانا پینے بنگل لکھو کہ اراتن بی بی آسیا مونے بڑھدا کرے حکم مز آسیا چونکو کوٹیز نیتے فرا نے بلو بلنگ اس تے لنگٹیوڈ دا مچو بنگل نائے دا خیسن بلنگ نائے دا باغات نیتے وا آسیا بسینی صبر کرے تکلیفات برداشت کرے دا سا سیکنڈ نتٹی خلے خسرا انو خلے یلک کرے اللہ سے روی تو مال و جنت سر کرے خل انا مردیں گا جانے تا ماپا بی بی آسا جنت سر مزینا مرے ایمان شان مصطفیٰ کس سگا اکباز بلنو عالم اکباز بسن الحمدللہ اوفتہ حقی ای نام دی خاص دانکو کے رہا تینا تا پیش آگا کہ کنے دیکھ باز مرنو یہ امین جلسہ سے بیدہ سر برے انشاءاللہ